فرش پر کبریا دکھائی
كبرياء دکھائی دے. خالقی کائنات جناب فاطمہ بنت حسن سلام اللہ علیہ سے فرماتا ہے کہ لے آ میرا وجود گھر میرے لے آ میرا وجود گھر میرے شان تیری میں یوں بڑھاؤں گا آنا ہے جس جگہ تیرا ہے در پوری دنیا تیرا احسان ہے یہ تو کر دے اپنے پاؤں سے نور کعبے میں فرش پر پر کبریا دکھائی دے بلا نواز رفیع صرف دو شاعر پنجابی قصیدے کی آپ کی سماعت کی سنبھال کی اندر نواز رفیع پڑھے سمجھ گلی دی وفا لبنو جامے بلا تو پلا لے سمجھ علی دی وفا تو وسا لے لبنو جامے بلا تو پلا لے رب دی سو تیریا مشکلان دا بلا اے ڈل جاوے گا دامے جے نارا ہے در علی دم دم دامے جے نارا ہے در علی دم دم دامے جے مجھے نارا ہے در علی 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 دم دم جس دے گھر دین کر دے فرشتے غلامی فرشتے غلامی نوری ڈولے بھی آتے ہیں تھے صبح و شامی دین سلامی جاگے تو رل جامے گا دامے جے نارا ہے در علی دم دم دامے جے نارا ہے در علی دم دم دامے جے نارا ہے در علی دم دم دامے جے نارا ہے در علی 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 دم دم جشن دا عرش تے خدا نے منایا دامے جے نارا ہے در علی
جزاك الله خالد القصوري.